گهوٽڪي ۾ سبحان الله تي ٽيڪس آ ڇا ڏاڍا؟ عمران خان هر شيء تي ٽيڪس هنئي آ پر سبحان الله تي ٽيڪس ڪانه. ههڙو بکيو وزير اعظم اسان کي نه مليو آ. چئي ٿو ليٽرين ۾ وڃو ته به 10 رپيا ڏئي پوء. ماشاءالله ماشاءالله الله هت ڳاڙها نوٽ پيا. هاڻي ته ملو ماٺي نه ڪندو. اڙي واه عبدالوهاب الله ست جو سبحان محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. چئو ڏا ڪو نه پڇئي تو ذات جيکي آيا سي اڳيان. سبحان الله. ذات تي ذات اي ته مان سلام ٿو ڪيان ڀٽن کي جو اعتبار ڪندي سنت طور موقعي جي قرآن جو واعظ ڪرايو آهي. سبحان الله. نه ته مايون ڪٿي جو واعظ. سلام آ ڀٽن کي جو ماين سان منهن ڏنو. نه ته زال مڙس مان ڪم ڪڍندي ته ٻن طريقن سان. يا ته مهڻو ڏيندس توکون ته جمعو ڀلو. 60,000 جو هندورو وٺي آيو تنهنجي گهر ته ڇڳل کٽ به ڪونهي. زال مهڻو ڏنس ڍڪي مينهن کپائي وڃي گهوٽڪيء مان هندورو وتي ميڏيون سليماني چانهه پاپن سان ويٺو. يا زال ڪم ڪڍندي ته به روئي. روئڻ ته ماين ۾ ڦيٽ ٿيل آ. اوچتو رام مون تنهنجي گهر ڪڏهن سک ته ڏٺو ئي نه. زال رني مڙس کي جنوريء ۾ پگهار. جل دٻ. محمد کي وڏو. دور وارا اٿو ننڍا گهوٽ. شاديء وارا اٿو وڏا گهوٽ. مون سان جيڪو فوٽون ڪڍائي نه پهريون 100 روپيا ڏي. بابا مان ته ڦريل گل آهيان. پهرين مار ۾ ته ڪونه مون کان ڦر ٿي وئي. ڌاڙيل پئسا به ڦري ويا، موبائل به ڦري ويا، واچ به ڦري ويا، پڇاڙيء جهل دٻ به چئي ويا. مولا تو به سڄي دنيا کي چيو آهي جهل دٻ، هاڻي تون به جهل دٻ نه ڪر. ڇا ته ٺلڪائي آ ڀٽن ۾. مان ڀٽن جي تڏي کي مان ڏيان لطيف. هي ڀٽن کي منهنجي لاء پئسا کليا ڪرايا، 500 ۾ ڀلجي به هٿ نه ٿا وجهن. خبردار! ڀٽائي ڇا ٿو چئي؟ ته ڏيئي وڃجي تن جي. الله اڪبر ڪبيرا. مان ته ڏسان پيو 500 وارو اچي ئي نه ٿو. ڇو توهان جو ڪمند ڪونه لٿو آهي. الله اڪبر ڪبيرا. وڙي.